بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، ثم الصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وآله الغر الميامي وصحابه الكرام البررة أجمعين. اللهم أعدنا فهم النبيين وحفظ المرسلين وألهمنا إلهام الملائكة المقربين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. فصل في فعل الأمر. الأمر قسمان، أمر بالصيغة وأمر باللام بدون صيغة. فالثاني يبحث في النحو والأول في هذا الفن فأحفظ النلت الأمل. وذا ينقسم إلى قسمين قياس وشاري فخذ بذين. إلى أفعل وغير الأول قسم، فالغير قد يأتي قريبا قد يعلم. أما أفعل إذا بنيت الأمر منها صحيحا فاسكن الأخيرا. واحذف حرف الغابر من أوله واجلب الهمزة التي من أصله. تقول أفعل كأكرم في المفرد وأكرم لي الإناث مسندين. إن كان المعتل الأخير يختزل أخيره كعد زيد ما سأل. يبقى مجانس لهذا المختزل بنون التوكيد إن لم يتصل. إلى قسمين غير أفعل القسم ما ثاني غابر له قد اتصم. بتحرك هذا فيؤتى من الأمر مثل المضارع الذي اختزل. من حرف الغابر كضع من قد يضاع وهب من يهب كذا قع من يقاع. وما ثاني من تحريك قد تريك فإما أن يكون ثالث حريك. بكسر أو فتح أو ضم قد أصل جميعها ففهم فهذا قد نخل. فإن بكسر أصل أو ضم عرض فأت بهمز وأصل كشف من مرض. كذا مفتوحه بكل ما ابتدي بهمز وصل مطلقا فذا أبدي. كذا المفتوح من فعيلك أعلمي والحلق يك اقرأ واسأل وفهمي. إن كان مضموما بضم أصلي فأتي مضمومة بهمز وصلين. وإن يكن بكسر عارض ففي ثلاثة أوجوه أمره يفي. الضم نظرا للأصل والكسر نظرا للموجود عداك الشر. والنظر اللهم كذا الإشمام كغزيه دفاع لك اهتمام. وشدد أفعال ثلاثة كمر وخذ وكل وكل وخذ من الطعام ما حضر. شاذ فصيح المور وأمر قياس فشاوف كل ذر القياس. فصل في فعل الأمر. وحنا يا جماعة الارتيان كذا عمينا يحوي الله فعل الأمر كي طلبكو ما لغتي قيبة بلنبو يا شايو إلا سيديد قيبو ما لغتي يلين جري
laakiin waxa ma aragtay fadliga lagaga hadlaayay waa amarka keliya oo ma aragtay aqsaamtii dalabka amarka unbaa lagaga hadlayaa meejan ama ma aragtay inta kale cilmi naxwa ayaa lagu baxsiyaa ee lagaga hadlaa aqsaamta kale ee dalabka ee fadliga waxa lagaga hadlayay waa amarka keliya marka amarku laba ayuu u qaybsamaa amrun bisiiqa iyo amrun billaam buu u qaybsamaa amrun bisiiqa iyo amrun billaam amrun billaam naxwaha ayaad u dooran oo maad aragtay ee mawduuciisu yahay halkaasaa lagaga hadli amrun billaam waxa meesha lagaga hadlayay waa amrun bisiiqa weeyaan amrun bisiiqa ayaa marka laba u qaybsamaya qiyaas iyo shaad buu u qaybsamaya shaadku ma aragtay gadaal buu inoogu iman doonaa qiyaaskiisa ayaa laba u qaybsami afcala iyo hayr buu u qaybsamayaa afcalada maad aragtay amarkeen waa ifcilun buu ku imanayaa hayrkaa laba usii qaybsamaya wax maad aragtay ee thaaniga mudaaricu uu maad aragtay xerakoobay iyo wuxuu saakin noqday labadaasuu maad aragtay ee u qaybsamayaa haddii uu xerakoobo mudaaric maad aragtay majzuuma oo jaasimkiiyo maad aragtay xarfulmudaaracadii laga gooyey unbuu wasankiisa maad aragtay amarku ku imanayaa lagu keenayaa haahey waa sida haddii uu maad aragtay saakin noqdana thaaniga mudaaricu thaanidkaa la dhowri markaana inuu maad aragtay in la damiyo iyo in la kasriyo iyo in maad aragtay la fatxiyo saddexdaa midun bay noqonaysaa marka qaabkaas ayay maad aragtay ayay nagu soconaysaa waxa meesha lagaga hadlaya waxa weeyaan baan idhi waa amrun bisiiqa labuu marka hore u qaybsamay amrun bilaam iyo amrun bisiiqa marka waxyaaba maad aragtay ee ilaa todobashay iskaga mid bay noqdaan shay shayna way ku kala tagayaan amrun bisiiqa iyo amrun bilaam ahay marka ugu horeysa maad aragtay ficiliyada waa maad aragtay ashyaada ay ka midaysan yihiin bay ka mid tahayo ficilnimada mid waliba waa ficil addalaala cala dalab baa ka mid a waxyaaba ay ka midaysan yihiin inuu mid waliba maad aragtay dalab tusinayo idrib liyadrib ila waa ficil mudaaric oo laamul amr uu lala xidhiidiyay amrun bilaame waxyaaba ay ka xidhiidsan yihiin waxaa ka mid a taxamuluhuma damaa'ir xambaaridda ay maad aragtay damaa'irta wada xambaarayaan idriba liyadriba iskaga mid bay noqonayaan waxaa maad aragtay waxyaaba iskaga midka noqonaya waxaa ka mid noqonaya taskiiru maad aragtay aakhirihima idaa kaana saxiixayn yacni ay liyadrib idriba waxaa ka mid noqonaya waxyaaba ay ka kulmayaan maad aragtay xadfu lcilla min aakhirihima idaa kaana muctalayn in xarfulcillaha laga gooyo marka ay muctalayn yihiin maad aragtay aakhirka ay ka bukoodaan haay liyadcu hay liyadcu udcu liyadcu haay waxaa ka mid noqonaya amarka maad aragtay shayga toddobaad ee iskaga midka noqonayaani waxaa weeyaan taskiiru aakhirihima ida tasalad maad aragtay nuuru niswa aakhirkooda in la wada sukuunini markay maad aragtay nuuru ay la xidhiidho nuuru niswa liyadriban idriban liyadriban toddobadaashay waa iskaga mid amrun bilaam iyo amrun bisiiqa waxyaaba ay ku kala tagayaan waxaa ka mid noqonaya ilaa shay shay bay ku kala tagayaane waxyaaba ay ku kala tagayaan waxaa ka mid noqonaya amrun bisiiqa amarka iyo dalabka bisiiqa tiibuu kugu tusinaya laakiin amrun bilaam maad aragtay kuguma tusinaya siiqadiisa laamun baa maad aragtay amarka tusinaysa waayo waa mas'ale ay ku kala tagayaan shay ay ku kala tagayaan weeyaan kalabaad ee maad aragtay ay ku kala tagayaan amrun bisiiqa waa mabniyun bikhilaafi lamri bilaam haay oo isagoo mucrab buu noqon kara waa ficil mudaaricinayne haddii ayna nuun tawkiid iyo nuun nisba aynala xidhiirsanin dee waa ka mucrabaa ficilka mudaaric marka waa arrin ay ku kala tageen mabniyun fii jamiici axwaalihi weeyaan amrun bisiiqa bikhilaafi lamri bilaam uu khilaafsan yahay amrun bisiiqa laa yakuunu mabniyan lilmafcuul bikhilaafi lamri bilaam amrun bisiiqa mafcuul majuul lagama dhigi karo laakiin bikhilaafi lamri bilaamo liyudrab baada layska odhan karaa maad aragtay waa laga dhigi karaa mas'alada maad aragtay afraad ay ku kala tagayaan waxa weeyaan kolkuu maad aragtay ficilku yahay lafiif mafruuq oo kale masalan wacaa iyo weliyi iyo waqa waxyaabahaas oo kale hal xaraf buu ku baaqi noqonaya amrun bisiiqa waxaa laga yaabaa hal xaraf inuu ku baaqi noqdo ki ci li waxyaabahaasoo kale hal xaraf ba inuu noqdo bikhilaafi lamri bilaam arrintaa uu ku khilaafsan yahay maad aragtay amrun bilaam uu ku khilaafsan yahay amarka maad aragtay sharaad ee ay ku kala tagayaan qiyaas iyo shaad buu yeelanaya amrun bisiiqa bikhilaafi lamri bilaam arrintaa uu ku garab marsan yahay hay wax qiyaas iyo shaada isagu male marka shantaa shay way maad aragtay ee ku kala tagaan toddobadaa shayna iskaga mid bay noqdaan amrun bisiiqa iyo amrun bilaam weeyay ahay alamru amarku qismaani laba qaybood weeyaan amrun amar bisiiqati siiqa maad aragtay wax lagu amrayo iyo waa amrun amaroo bilaami laa maad aragtay lagu amrayo biduuni siiqa xaalu yahay siiqo sokadeed
oo ma aragtay amarkiisa isagu wax siiqo kuma tusinaysa siiqo kuma tusinaysa laamin baa ku tusinaysa ila waa mudaaricu ma aragtay laamul amarka wuu lala xidhiidhiyey al-amru amarku qismaani laba qaybood weeyaan amrun amaro bisiiqati siiqo ma aragtay ku sugan oo siiqo lagu amrayo iyo amrun amaro bilaamin laam lagu amray biduuni siiqa siiqo sokadeed fafani midka labaad waa amrun bilaame yubxatu waxaa lagu baxsini fi naxwi naxwaha lagu baxsinayaa walawalu midka ugu horeeyaina waa amrun bisiiqee fi hada lfani fanigan kale gudihiisa lagu baxsinayaa ee faxfada lxifdi nilta lamala waqood igu dilada gaadhee xifdi ayey waayay wadaa daba kari wadaa kani waa amrun bisiiqahan ee lagu baxsinayo fanigan ee wadaa kani yanqasimu waxaa u qaybsamayaa ilaa qismayni laba qaybood buu u qaybsamayaa qiyaasin qiyaas buu u qaybsami iyo washaadi shaad ee fakhud bidayni labada qaado fakhud qaado bidayni labada qaado haahey ilaa afcala wagayrin awalun qusin awalun midka ugu horeeya waa labadan maarta taqsiimkaasoo kae ee qiyaas iyo shaad aan u qaybinee waa qiyaaska midka horeeyaaye awalun midka hore qusina waxaa loo qaybiyey ilaa afcala iyo wagayrin baa loo qaybiyey afcala iyo wagayr baa loo qaybiyey qiyaaskii ilaan markii hore amrun bisiiqa iyo amrun bilaam u noqday amrun bisiiqa maad aragtay amrun bilaa meeta lagaga hadlaya amrun bisiiqa laba in loogu qaybsamo qiyaas iyo shaad qiyaaskii baa marka laba usii qaybsamayo afcala iyo wagayr buu u qaybsamayaa waayahay marka awalan midka ugu horeeya qusina waxaa loo qaybiyey ilaa afcala iyo wagayr baa loo qaybiyey falgayru gayrku qabyaati waa imanayaa qariiban meel dhowaana qad yuclamu lagu ogaana yuclamu bay halkaasi ahayd waa erar waa sidaa yabaa maad aragtay ka maqan ayey falgayru gayrka qad yaati waa uu imanayaa qariiban meel dhowaana qad yuclamu lagu ogaani ayey waa maad aragtay waxa weeyaan shaadka waxa weeyaan maad aragtay gayru afcaladii waa gayrkii ama afcala afcala miya idaa banayta marka aad idaa banayta alamra amarka marka aad maad aragtay biraynayso minhaa xaggeeda marka aad ka biraynayso saxiixa weliba xaalada ay tahay mid saxiixa faskuru lakhiira walaalkayow aakhirka sukuuni waxdiif goo xarfa alkhaadiri mubaarica xarafkiisa goo min awalihi awalkiisa ka goo wajlib ilhamzata latii hamzadiina soo jiid min asli asalkiisa ka mid ahayd taquulu waxaad odhanaysaa afcil baad odhani wadaalika ka akrim oo kaleba weeyaan fil mufradi mufradka fiihiisa mufradka mukhaadabkaa fiihiisa wa akrimii baad odhani liyal inaafi inaafka yadiisa musnadin limusnadin mid nala xidhiiyey yal inaafi inaafka yadiisi mid nala xidhiiyeyna akrimii baad odhanaysaa waxaan u qaybinay qiyaaskii baa laba inoogu qaybsamay afcala iyo gayr buu inoogu qaybsamay afcaladan haddaba bixasadi daatiha afar bay ugu qaybsamaysaa bixasadi daatiha saxiix mu'talu lfaa mu'talu maabarata cayn mu'talu laam bixasadi faacilihaana shan bay maabaratay ayay u qaybsanaysaa ha bixasadi faacilihaa mufrad maabaratay mido kaloo mukhaadaba iyo maabaratay mufrada mu'anafa ahoo mukhaadaba ah musanna maabaratay mudlaqa jamac mido kar oo maabaratay mukhaatabiina iyo jamac jamcu linaaf mukhaadabaada shantaasay bixasadi faacilia arbaca fii khamsa maad aragtay cishriin ayay ku noqonaysaa labaatan suura kaaga soo baxayo markaa maad aragtay mathalan de mihaalkeeduna kaaga qarsoonayo eega saxiixa markay tahay halkan matligeeda ayaan ku mihaalinay akrim akrim baad odhanaysaa maad aragtay mufradkii akrimii akrima akrimow akrimna saasay marka noqonaysaa isaga oo maad aragtay de muctalulfaana awjib awjibii awjibaa awjibuu hay awjibna saasay noqonaysaa muctalulcayna aqim aqimii hay aqimaa hay aqimna saas unbay noqonaysaa qaabkaasunbay maad aragtay ku noqonaysaa isagoo de muctalulaamana acdi hay acdia hay acdi hay acdiina saasay noqonaysaa weeyay marka afcala iyada maad aragtay amarkeedu afcilunbuu ku imanayaa afcilunbuu ku imanayaa waa sida hamzadanina waa hamzadii asalka maad aragtay kelimada maad aragtay asalka asalka ka mid ahayd weeyaan ay waa sida sida maad aragtay matligaba inoogu xusan amaa afcala afcala miya idaa banayta alamra amarka marka aad binaynayso minaa xaggeeda marka aad ka binaynayso saxiixan xaalo ay tahay faskur ilakhiira aakhirka maad aragtay sukuuni oo waxdif goo xarfa alghaadiri mubaarica xarafkiisa min awalihi awalkiisa maad aragtay ka jar wajlib ilhamzata hamzada soo jiid allatii hamzadii min aslihi asalkiisa ka mid ahayd ilan maad aragtay aayey aayey hamzadiibaad maad aragtay soo jiidaysaa taquulu waxaad odhanaysaa afcil baad odhanaysaa wadaalika ka akrim oo kaleba weeyaan fi lmufradi mufradka fiigiisa wa akrimii oo kaleba weeyaan liyal inaafi limusnadin mid lala xidhiidhiya yal inaafi inaafka yadiisii yaa umaanafatu lmukhaadabadii in kaana haddaba haddii uu ahaado
هاي إلى صحيح بانية صحيحا هاي فسكر الأخير هاي إن كان هديه هذا معتل الأخيري أخير كيسة مثل بوكيسي آخر كيسة مثل بوكيسي يختزل ولا بين يا أخير هو آخر كيسة ولا بين وذلك كأعدي زيد زيد سي أو كلام ويان ما سأله وحس ولا شيء سي أو كلام ويان آخر كما أرت حرف العلي حتف حرف العلي الله قب بين يا ما أرت أمر كو حرف العلي ولا بين يا هديه ما أرت آخر كما أرت كلمة كم بكوتو ويا يبقى هذا ويبقى وحما ورت باقي نقول يا مجالس شكل المجالس شكل ما ورت مجالس لهذا المختزلي نتكلم اللي ما ورت مجالس يا باقي نقول يا اي وقرن لكن مرك شكل قام مجالس كالله باقي ولا يا حركة مجالس يعني مرك ما ورت لقوا باقي ولا يا آخر كا وإن لم يتصل هديه وصلح ليرسلن بنون التوكيدي توكيد ما يصل ورا طول الله ليرسلن إلى فعل كمعتل الآخر كا واحد ما ورت أمر مرك الله قبل يا آخر كيس وقايا مبني على حذف حرف العلة أيوب النقرة يا أمر كيبانري مرك واحد ما يجي لو باقي يلا يا شكل مجالس النقرة هاي حرف قال له يهدو وهي يهدو ما ورت يا النقرة يهدو ألف النقرة شكل مجالس هو يا لو باقي يلا يا وقار من لكن حلا على باقي يلا يبجرة هدي نون توكيد نون أي توكيد هو النسوة هدي أي ما ورت الله حرير سواء لو باقي يلا هدي أي نون توكيد ما حرير ستدي والله فتح ابو لو غيرين يا والله فتحين با حرف كلفتيس والله فتحين يا با نون النسوة انا ما ورت دا والله سكونني هاي ساس هي نقليسا هاي هاي اغزينا اي نقليسا ها ارمينا هذه من توكيد لا حرير يعني اخشينا لكن الفتي ما ورت يا الله قلبريا هاي اخشينا ساس هي نقليسا هاي وي وي marka in kaara hadii uu aado mu'talla al-akhir ya akhir kisa mid la bukaysiye yuxtazal wa la jara ya akhir wa akhir kisa wa la gaydaya wadaarika kaadi zaydan zayd si oo kale booyar ma saala wuxuu weydiistay su'aashay yabqa wa yabqa wa hara baqi noqolaya marka la gooyo akhirki mujalis shaklu mujalis shaklu mujalis baqi noqolaya liyaada al-muhtazal midka la gooyo mujalis wa goorma laakiin marku shakligaasi باقي نقول ياي وإن لم يتصل هدون الله حرير سنن بنون أي توكيد دي توكيد كلا يجي سنورا هدون الله حرير سنن نور نسوه روا الله مت عمر كان مارت سكون بالغو برينية إلى قسميني هل كاكا صوب حد ما مارت أفعل أمر كيدي أفعل بكيمت غير أفعل أفعل غير كي إن قسم الله قيم سمي إلى قسمين إلى قيم رب ما مارت قيم سمي ما شيء ثاني غادر مضارع ثاني له يسوي اسقنا له يسوي اسقنا هذه قد اتصل وكل علامودي بتحرك الحركه هذا هذا كان فيؤتى والله يمن من الامر مثل المضارع ما لا والله يمن مضارع او كله الذي مضارع اختزل لغوي من حرف الغادر مضارع ما ورت حرف كيس لغوي وذلك كضع وكله ويان ومن قد يضع لغا بينيو وهب وكله ويان من يهب هذا ورت لغا بينيو كلا سبا وكله بعد قع ومن يقع لغا بينيو له هاي سبا وكله بياتي غير رفع على الله الى ابو قيم سمي واحد ثاني مضارع وحركوبي يا واحد ما ورت ثاني مضارع وسكو سمي اي ثاني مضارع هديه وما ورت حركوبه وحل قولا يمر يا أمركي مثل المضارع المجزوم الذي حذف ما ورت منه الجازم وحرف المضارعة هم قال قولا يمر يا مضارع مجزوم أو جازم كي حرف المضارعة دي اللي جري ما ورت سوري سوزة كيسين بابا قولا يمر يا اي اي وما ورت إلى السقال بي مكان قولا يان مضارع ما ورت ثاني سوء حركوبه ما ورت قيمة بلان إلى السقال أنا سديد ما ورت أدي أسكو سيدو دوتيت وياي وحكم ابن قرية فعل كما ورت معتل الفائي معتل الفائي بالواوي مبارعيس يفعل كي مجري وفعل بي معتل الفائي بالواوي مبارعين ورما يفعل كي مجري وعاد يعيد لم يعيد وبيلا ما ورت يا مبارع مجزونكي جازمكي ما ورت حرف المبارع عدو بدك قولوا عيد ومبارعنا ليسا هاي اسم تبتي سيوم ببارة اللفظ يوم بكوي مانا يا مركا الله لا كنجرتي جازين في حرف المبارعة على سبا ام بمبارة امر كوي مانا يا كالله وحوية مثلا وفعل كاسنا معتل الفائي بالواوية لكن مبارعيس يفعلوا كوي مد وفعلوا معتل الفائي بالواوية وما مركت مبارعين يفعلوا كوي مد سبا وضعيه وقعيه كوي هكذا اللي هو قرن وضعيه وقعيه هيا قاو يضاو
هاي لم يقع لم يضع ضع قع أبو ما برت النقلة يا إلهي جاهزين كيو حرف المضارع عادي وده اللي جاب بيني آه كسر دحادي وحويان معطل العين من الثلاثي يبون النقلة يا إلهي معطل العين كي ثلاثي حدث أما فعل عن نقلة من فعل عن نقلة من فعل عن نقلة خاف إيه قال إيه باع إيه طال إيه اللي يقول إيه يقول إيه يبيع إيه يخاف إيه هاي جاهزين كاب المضارع هاي لم يخف لم يبيع لم يقول لم يقول يبون النقلة يا صوبا جازم كي حرف المضارع عنه ما تكون غيره سأقول قل بئ خف سام بن قريع كالمضارع المجزوم الذي حذف منه الجازم وحرف المضارع أم ما ورد تكون مليا وحكم ابن قريع قيمت ما ورد الثاني كمضارع وما ورد تيه وحركوبي وحكم ابن قريع مضاعف كي باكم ابن قريع هاي مضاعف كي أياكم ابن قريع هاي خد يرد هاي حن يحن هاي مضاعف كي مشدد كاها اما ما ورتي قياس ها هذا اما ما ورتي شاب ها هذا هاي هاي وحوية ما ورتي حنة اي حبده وحكو جدي ما ورتي هاي حنة يحن هاي حبة يحب هاي لم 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 يحن هاي لم يحن حنة ام بلقرية حنة ام بلقرية هاي حبة ساسو نقرية حنة حبة هاي وح ما ورتي كم من قرى يقيم تما ورتي ثاني جم مبارع وما ورتي حركوبي فعل كطال ما ورتي لغب اللوبي تغافل يا ما ورتي تعلم هاي تغافل تعلم تدحرج هاي لم يتغافل لم يتعلم لم يتدحرج جنب إلى المبارع هاي هاي تعلم تدحرج تغافل وما ورتي نقرى يا أمر كنا صاوب قيما يا وحكم ابن قرية مضارع الثاني سما ورتي وحركوبي وهذا وذرا وفعل فعل معتل من ثائب الواو عيد لمدي فعل ما ورتي شالع يفعل كذا يمد وهذا وذرا ما ورتي ايا كم من يا ولد ما ورتي هدي وذر ام ما ورتي مضارعون ام قوي منيا وحكم ابن قرية فعل كما ورتي مضارع عيسى ما ورتي ثاني وحركوبي هاي فعله معتل فائد بالواو وما ارتد قيمت شاد كيف عيب هاي يفعل ده كتب هاي وحرا وحرا يحر اوكلا وحرا يحر لم يحر حر هاي ساسي نقريسا وي هاي وحكا مدن قريا مضارع ما ارتد ثانيس وحركوبي هاي سألي الرعاء المعلا ولبا وسألي الرعاء وما ارتد لإعلاليي هاي يصالوا إيه يراء إيه مدارعوه كل من يويان يقول ما نمسكي أما ما بارتي هاي يصالوا إيه يراء كل من يو هاي وعلى رانا يو سل إيه ره هاي أيا ما بارتي بك الله كير إياه لم يسل لم يره هاي لساس مدارعوه نقول إياه سل إيه ره أيا الله كير إياه واسدا سقال كاس ما بارتي مبارع أيو ثاني ما بارتي وحركوبي سقال كما مرك وحانا كيسا لقو كيريا مثل المضارع المجزوم الذي حذف منه الجازم وحرف المضارع هاي قاب كاوم بلو كيريا مرك غير أفعل أفعل غير كي انقسم واو قيب سمي إلى قسمين اللي وقي ربه قيب سمي ما شيء ثاني غادر مضارع ما ورتوا هلك حركة سوا لحمة هاي ما شيء ثاني غادر مضارع ما ورتي ثاني مضارع ثاني هي الله يصدق أصبنا بي قد اتصل وكو على نوبي بتحرك الحركو هاي هذا عبركا فيؤتى والا لا يمان من الامر امرك مثل المضارع ما لقول لا يمان يا مضارع اوكلي الذي مضارع وقت زيل اللي من حرف الوادري مضارع ما ورد حرف كيس اللي قويي وذلك كضع وكلب ويضع دجيو من قد يضع الله قد بنين ايو وهو دجيل حق هذا وهب دلاش بحيو كلب ويان ومن يهمو ما ورد حق هذا الله قد بنين ايو كلاس ما وكلهم بواري قع ومن يقع الله قد بنين والله مدونه وي اي اي وما شيء او ثاني يالك اصلا كده صابحني وحي ما ورد ثاني مضارع وحركوري اي وما شيء او ثاني يسو من تحريك الحركو من تحريك الحركين قطريك اللي يتجي فإما أن يكون هذا إنه عابكني ثالث ثالث فإما أن يكون إنه عابه ثالث ثالث من الحديث كاعلي حريك من حركين بكسر كسر
أو فتح لو حركة بفتح أما فتح من حركية والنقطة أو ضم لو حركة بضم أما ضم من حركية والنقطة كسرها إيه فتحها إيه ضمها أو قبل سنة الأسلية جميع وانا ما انتبه إيه فهم فهم فهذا كان قبل خير وانا بوشب إيه فهم وي إيه وحي ثاني قبل مبارع ولا حركوب إيه وما مرتين سكوه سمي وابو حقوق سمي ثاني كتيسة على مور صدح منهم بالنقري صدح منهم بالنقري إنه ما ورته كسر اسمه إنه فتح اسمه إنه ضم اسمه ما ورته صدح ربما ونبع أصليين هاي أما ما هي ما ورته ضم عارباء يكسر عارباء هاي حركات كما ورته شنطة أيها كسر الدرية ثالثة أيها ما ورته شنطة منهم بالنقرية كسر أسلياء فتحة ضم أسلياء كسر عارضية ضم عارباء ما ورته شنطة عمد كمنا أبو ثالثة حركورية ويهي فإن بكسر هذا الله يا وما شيء ثاني جيسا من تحريك الحركين كتريك اللي جاتي فإما أن يكون هذا دوير وهذا ثالث ثالث من الحديث كاعريكا حركا من حركية بكسر كسر أو فتحنا وحركا بفتحنا أما فتحا من حركية والنقضة أو ضمنا ما ورت حركا بضمن أما ضمن من حركية والنقضة كسرها هي فتحها هي ضمها قبو سنة الأسنة الجميع وهذا ما أنت ففهم فهم فهذا كان قد مخلوا ولا بوشبحية فإن بكسر هذا الله فإن بكسر أصل كسر أصل عدي الحركية أو ضم العربة أما ضم ما بركتي سيد الرئي فأتي كلينه بهمز وصل همز وصل كلينه فأتي بهمز وصل همز وصل همز وصل كوكال يعني أمركي وذلك كشف شافي وكلمه يعني من مرض كشف يا الله من مرض ياي كما سيدا وكلمه عري مفتوح وثارف كيسا كلا فتحيي وبكل ما شيء ما انت يا عبايا انتو بيها لابد اللوبي بهمز وصل لابد اللوبي مدرق الحالي يا مدع لقارقاري من فلا كان عن ابديكم وجنا يا عبا كلا سيدا وكلمه عري المفتوح مدك اللي فتحيي من فعيلة فعيلة حديثة كا عري كعلم وكلمه ويان كعلم وضوه وكلمه ويان والحلقي حلقي يرسل وكلمه عري كقرأ أقري وكلمه ويان واسأل سؤال وكلمه ويان وافهمي فافهمي افهم اي شن حركة منهم بقالن بعد ذي ثالث هدو ثاني قام مبارعه أرسكو سمو ثالث قال دورا يا شن حركة منهم بقالن يا كسر أسلية عارباء فتح ضم أسلية من عارباء شن تعملون بما ورتي حركة انظر الله جهني حد ما فين بكسر فين حركة دي الحركة يو بكسر كسرها دي الحركة يو هاي كسرها أصل هاي أصل فين بكسر أصل كسر أصل عدي الحركة يو كسب نادو أو ضم من عربة أما ضم ما ورت عاربي أو عاربة فأتي كلينه أمركي بهمز وصل مكسورة وذلك كشف من مرض وكلبه ويان ويان كذا مفتوحه إلى ما ورت المركة هاي إلى ما ورت سداد قيبوت أيام ما ورت كنا كعاجة إمرية وحي يعني ما ورت ثالث كيسو وكسر وكسر اسمه هاي ثالث فيسو وحا وكسر اسمه واي اي هاي هي ثالث فيسو وحا وكسر كسر كسر اسمه الى سيدين قيبوب بك هذا يمانيا كو ما بارتي سورة الكسر دي جلس يجلس اوكله جلس يجلس هاي ضرب يضرب يوجه عطلة دي وطا الى يعتلك امان يسي اللي دي وجمد ما بارتي اعتل باي يضرب مركا لو كان اضرب اجلس ما بارتي همزة وصلي مكسورة أيام ما برتاي أمر كأيوس الجيران إيسا مركب ما برتاي حرف المبارعة دي جرتيد ياي ياي وحا كمين نقرأ يا معتل الفاء بالياء أيها كمين نقرأ يسار ييسر إيسر إيسر وبالورانا يا وحا كمين نقرأ يا فعل كما برتاي سنة هل كلمات اللي قوة تعالى همزة وصل يلا قد الله وضي إنبلاق ينبلق إنبلق سوى مفتوح ذا ما برتاي ثالث كيسو إنبلاق ينبلق إنبلق اسلام زي توصل بقى مرتين مكسورة يا لا قلائي من يا هاي وحا كان من نقرأ يا فعليا ما مرتين قيم تابي شاد كاهينا يفعل كل من جلتين سيدا حسيبا يحسيبوا وكلا يحسيبوا احسب هاي يا لا قلائي من يا واسيبا واي اي وحا كان من نقرأ يا مضعفك ايا كان من نقرأ يا مفككها مفكك الإدغام ومضعفك إدغامك اللي مفكيه هاي حنانوه كله يحلنو هاي احلن هيا الله رانيا
هاي حبة يحببوا احبب أيها الأوران يا إدفان كمرك الله جفكيو واحد اسمه ما ورتي أمزة وصل مكسورة أيها أمر كيس ما ورتي لقوب بيني ليا وياي فين بكسر مكوري هذا بس كنا فين بكسر ناصر لين فين حركة بين الحركة يوم بكسر ناصر لين كسر ما ورتي أصلا الحركة يي أو ضم من بين الحركة يي وعرب عارض النقضي ضم عارضة أيها الحركة يي وامحي وفعل ما بركتي معتل اللامي بالياء او واو الجماعه وفعل كستا او ما بركتي فعل مضارع او كستا او ما بركتي افعل كا عامل او لا خيريي او حد ما بركتي معتل اللامي بالياء او واو الجماعه لا خيريي سلا مشاء او كلك مشاء ومضارع كستا او مغير افعل كا علي معتل اللامي بالياء واو الجماعه لا خيريي ayay dhamaad caaribadii taariikhiisa ku timaada asal masha hay yamshi hay yamshuna hay imshu hay imshu marka ku imaraya muxuu ahaa asalkiisu dhamaadani waa caaribo asalkiisu kasru aha hay imshi yu ayuha fastu qilati dhamatu ala al-illa fa nuqilat ila shinde dhamaadii ma waratay cilada loo uleystay shintii baa loo raray bacda xafi xarakati shin هاي والله صاري لما ما كنت قاوم ساكنين بعد هاي لما ما بريتين طلبوا كذا هاي لما عرف العلة أيوة ما بريتين أيوة كذا هاي ووين يأذية لما ما مرك حرف العلة هذي وكنا هو وحلا دورة يا كمزية وتزيادة كله أي الله دورة معنى زيادة وتا مرك وح ووين زيادة ولا توا بفاعل ووين دي هاي ووين مزية كله ووين هلا باقي يلو يأذي هلا جرو إن شو أم بين قريصة إن شو أم بين قريصة مركا همزة يس ما ورت همزة وصل يس أمركا والله كسرنا يا هاي معي علي ثالث كأسل كيس مكسور بوبها ده ما بروع عاربه هاي مركا فين بكسر ناس من هذه الحركة يا وضم من بال الحركة يا وضم من عربة فأتي كلاهما بهمز وصل مكسورة وذلك كشف من مرض وكنبه ويان هاي كناس ده كلامه علي مفتوحه هاي ما بارت ثالث كيسة كل فتحيه مفتوحه ثالث كيسة مثل كل فتحيه وبكل ما شيء ما أنتي عارضه وبتدي على قب اللوري بيمز وصل على قب اللوري مطلقا حاله وياي مد على قاد قاري من أما خماسي هالنقرة أما سداسي هالنقرة هاي لا قاد قاريه فلا كان ما كان فلا كان أيام الدين هو موجود يا أو كل ظاهرنا يا مركا واسك تتميم البيدي وحويان وحلا مد مقرية فعل كثالث كيس او كسر اسمي هاي مفتوح ثالث كهمزة وصل همزة وصل قال لغب اللوري ثالث كيس هو مفتوح لكن همزة وصل قال لغب اللوري اما خماسي عن نقضة اما سداسي عن نقضة هاي ان بانق استخريج هاي واصلة كنا المفتوح وعلى المدى المتكلم هاي كنا وحال المدى المفتوح المتكلم فتحيي من فعرف على حديثة كهاري وذلك كعلم وضوه كلم ويجان والحلق يحلق في بأس الله منه وذلك كإقرأ أقرأ كلمة ويان واسأل سؤال كلمة ويان ففهمي فهم فأني هل كان سيأكل في عندي واسبع مركا واحد ويان وحال الله منه إسنا فعل كي ثالث كيس اللي فتحيي هيا إسنا الله منه هاي ثالث كيس اللي فتحيي وحال ويان وفعلاء وما ارتقياس كيدي كل من يسيبه علم يعلم هاي علم يعلم فعل كما ورت الحلق يلعي واللام هاي واصلها ما ورتي هاي قرأ يقرأ هاي سأل يسأل هاي اسأل اقرأ هاي اعلم سلام ما ورتي الله رانيا وحلا مدى سورة الما ورتي هاي سورة الفتحة دي يا يا الله من قلصة ركنا هاي ركنا يركلو اركن انبا ما ورتي الله رانيا ياي ياي شنبا ما يا كي ما ليس وح ما ورت ثالث كيسة وما ورت مفتوح وياي وفتح اسم شنب وأيون نقول يا فعلوا قياس كذي كتبت يفعلوا يا ما ورت حلق يلعي واللام وما ورت يقرأ ويا يسأل وكلا يا سورة الفتحة لا أركلا يا ما ورت أنا وما ورت شهادي ذي يبنى قيمتي ما ورت كشهادي ذي عيد ويبنى يا ما كتبت يا قراء هاي ويبنى شهادي كمل عيد واصدع شان تاسن نقول إيش هديه تفسير سين هديه إجمالي سين ما فرق بينه كل نقول ما قرتي أنا إيه قراء اسكوليو كديكتي
ويي مرك أنت ما أمر كودة عمزة وصلي ما ورت مكسورة وما تقول أي مرة يسايو هاي إفعالهم بلغوك يا ريا ويي كلا وحالا من المفتوح مثل الفتحية ومن فعلك عريوانك كعلم يونو وكلم ويان والحلقية حلقي جيبا ما ورتين لمدا كيقرا أقري وكلم ويان واسأل سؤال وكلم ويان ففهم يفهم إن كان عبد الله عبدو وعبو مضموما مضموما هاي مثل الدنيا يبيعوا النقضة بضم أصل ضم أصل فأتي ولالك يو كلك علي بهمز وصل كلك علي مضمومة حالي تهمز وصل قاس مثل الدنيا هاي هديعوا ثالث كي مضموم نقضة ثالث كي هديعوا مضموم نقضة همزة وصل مضمومة آيات كل أي من إيسا هاي همزة وصل مضمومة آيات كل أي من إيسا وي هاي إلا شقة يبوت أي ثالث كي سمارة مضموم نقضة يا وعكمل نقرية شهرة الضمادي سنة مارت الدخل يدخل واكله هاي نصر ينصر واكله هاي ينصر وعكمل نقرية فعلا بين مداري عيدي ونبع هاي ثاني كيسو لأن مضمون بول نقرية كروم يكرم شرف يشرف وجه عكلا حتى لو كيري مارت الضماء يكون مريسي ايا كمل نقرية عكلا يعتل اعتل بالو كان يا كانا همزة ويسل كيسو مارتي والله ضمنا يا أي وعكمن نقرية معتل الله بالواو ما كمن نقرية دعاء يدعو ادعو هاي دعاء يدعو هاي ادعو ياي ياي أي إن كان عبيه وعلم مضموم المدن الدنيا بضم الأصل ضم أصل المدن الدنيا عبيه ونقله فأتي ما ورتي كلك علي مضمومة الحالة تاي المدن الدنيا بهمز وصل وإن يكون هذا عبيه وهذا بكسر عارض كسر عارض أو مورت سود الريم تكسرا ففي ثلاثة وجوه سدح وجفيه أي أمر هو أمر كيسي في كل ما يسترمي أو قطع النقرية هاي واسبة أضم الضمو نظر ما ورت أجد أو قد لا ضميو للأصل أصل في الدوريو يو الكسر كسره هاي نظر ما أجد ما كسريو للموجودة للموجودة حالما الرأينا ما يجبت الله دورا يو أداك شر وقع شرك كابد بي ونظرا وكذا الإشمامو إشمام كما اسم الله مدعا هاي النظرا ما يجد أهدتان له ما لا يوم الله يغي الله مدع حالب هاي حالب يسلية بعيد يترأينا بابا وذلك كوزي دينو وكلم ويان يا هندو هندوي فلك أبقى وحقوص من هذا اهتمام هاي قصد باقوص من هذا لا قصد ما تيه دين ويان حديو كسرع عارضيه ثالث كي هذول ما ورتاه كسرع عارض يديو كي مادو سد حوج باكو منيا هاي كسرع عارض يديو كي مادو كسرع عارض كي مركم حكو منيا وفعل كستا او ما ورتاه معتل اللام بالواوية هاي القرية او للحريني ياء المؤنثة المخاضبة للحريني سد ما ورتاه اذ زيد هاي كان الموقوط الله وكالي هاي مركم حكو منيا همزة ديسة وصدح وجبة كوي مريسة وفعل كستاء ومعتل اللامي ما بارتيه بالواوية وياء المؤنثة المخاضبة اللي لحريريي هاي أيو ما بارتيه دي أسل كيسو إلا وحويان كسره وعارب دي أسل كيسو بما أيو هاي ثالثك بما أي أصل وها وإن يكون هديوه عالو بكسر العارب دي كسر عارب هديوه كسر العالو ففي ثلاثة توجين صدح وجب فيه دود أيو أمر هو أمر كيسو يفي كل ما يسترم إياه وكتها من القني أضم ضم هاي نظرا أجد أوجد الله ضميو للأصل أصل كلا دوري هاي دورتان أصل كلا دوري الله ضميو هاي أوفزي ليدادو أوفزي إيه والكسر كسر نظرا أجد أوجد الله كسريو للموجودة هاي مدى الجلتين ما ورقتين حالة الرأينا ده جوبتا ما ورقتين كسرها صارا أجد ما ورقتين لدوريو هاي الله كسريو أوفزي ليدادو هاي واسبا وكذا الإشمام وإشمام كلا اسم الله منه أضم الضمه ويان نظرا ما ورتيه بتال الله ضمه يان للأصل أصل كلا دورا يان والكسر كسره نظرا ما يجب ما ورتيه الله كسر يان للموجودة هاي مدى جوبت حالة جوبت الله دورا يان أداك شر وقع شرك كابد به واسلا وكن يميسك الدعاء وتطميم البيت ناق ما ورتيه قافيان ورتيه والنظر وكذا الإشمام وإشمام كلا اسم الله منه نظرا ما يجب تان له ما ورتيه الله يجب الله دورا يان waxa la sameyn karaa isagoo labada xaaladood xaaladii asliyada ahayd iyo xaaladda raayinada ee mawjudada ee marka kasraha fuulay ba taalifka isagoo labadiiba la milicsanayo in ismaam lagu sameeyo
oo marka hore ma aragtay loo tahayo in ma aragtay bama lagu hadlo kadib hoosta laga maro si yacni labadiiba ma aragtay xuquuqdeedii wax looga siiyo labadiiba loo milicsado waayay wadaalika kanzii diin oo kale mooyaan ilzii in la yidhaahdo iyo in ilzii la yidhahdo iyo in ulzii la yidhaahdo oo ma aragtay ismaam lagu sameeyo wadaalika kanzii diin oo kale mooyaan yaa hinduyindooy falak ihtimaamun qasad baa ku sugnaaday oo qasad baad leedahay washadad waxaan u qaydinay markii ugu horreysay amrun bisiiqa iyo amrun bilaam baan u qaydinay amrun bilaam naxwaha lagu baxsiyaay meejar mawduuciisu ma aha amrun bisiiqa ayaa laba inoogu qaybsamay qiyaas iyo shaad buu inoogu qaybsamay qiyaaskiibaa laba inoogu qaybsamay afcale iyo hayr afcale ma aragtay amerkeen waa afcilin buu ku yimid isagoo labaatan ma aragtay suura ay nooga soo baxeen hayr afcalena labuu inoogu sii qaybsamay wax thaaniga mubaarix uu xarakoobay iyo wax uuna xarakoobin ثانيا المضارع هو حو حركوني مثل المضارع المجزوم النبي حذف منه الجازم حرف المضارعة أي أمرك لو كان بامري إلى ما ورت السقال قيد بانا كدق لي وحي ما ورت ثانيين سوء سكو سمي ونا حركوبين أي صدح إنه أبو قيم سمي سوى ثالث كلا نوريو ثالث كيسي صدح إنه أبو قيم سمي أما ما ورت شنبو بي إنه أبو قيم سمي هدي الله سي تفسيريو إلا ما ورت حركة لا سنبا راعي ناي هدي كلا نصدح مو بدأو قيم سمي ونا نسايو kasra iyo fatxa iyo damo haahey marka maad aragtay shaadkii ayaa inoo harsanaa shaadku waa saddex maad aragtay ficil keliya ayaa shaadowday waxaa weeyaan mur iyo kun iyo khud washadad waxaa shaadowday afcaalun afcaal ayaa shaadowday halaaatun oo saddexa wadaalika ka mur oo kaleba weeyaan amar wa kun cun oo kaleba weeyaan wa khud qaad oo kaleba weeyaan min adacaadi dacaamka xaggiisa waxaad ka qaadataa maa xadara waxa xaadir noqday wax la raajiyera kuma samee waayay shaadu fasiixu shaad fasiixihi mur weeyaan wa murna qiyaasu fasha waa qiyaas faafay wa fi kun murtaas waa erar uu soo laba celiyey wa fi kun kun fiideeda nadr alqiyaasu haa qiyaaskiibaa maad aragtay naadirooday waa sidaa haa khudtuna waa lamide saddex ficil baa horta shaadoobay haay ayaa amarka ka shaadoobay oo maad aragtay yacni qiyaaskii nadaa'irtooda ka baxay qiyaaskii nadaa'irtooda afcaashan waa mur iyo kul iyo khud iyo ya'kulu ya'khudu maad aragtay ya'muru ayuu mudaariceedu ahaa marka inuu kul mur khud inuu ku yimaada ayuu ahaa amarkeedu oo hamzatulwasli dee madmuuma in maad aragtay amarka lagu keena ayuu ahaa ilan maad aragtay waa qaybtii thaalifku uu maad aragtay bama asliya uu damisnaaye marka nadaa'irteedii way ka shaadowday saddexbu marka ayay inoogu qaybsanaysaayo shaad fasiixa iyo qiyaas faashiya iyo maad aragtay qiyaas naadira saddexdaasay maad aragtay inoogu qaybsantay washadad afcaalun afcaal ayaa shaadowday halaaatun oo saddexa wadaalika ka mur oo kaleba weeyaan wa kun cun oo kaleba weeyaan wa khud min adacaani dacaamka xaggiisa ka qaada oo kaleba weeyaan maa xadara waxa xaadirka ka noqday un ee kuhor yaalla shaadu fasiixun shaadu fasiixu shaad fasiixi mur weeyaan haay haay waa sidaa mur iyo maad aragtay kun iyo khud waa shaad fasiixa waa shaad oo qiyaaskii uu khilaafay hode qiyaaskii nadaa'irta maad aragtay uu khilaafay waana fasiixo likadrati isticmaalihi unbaa fasiix loo leeyahay aad buu isticmaalkiisa aad u badan haay waa la isticmaalaa carabta dhexdeeda wa'mur qiyaasu qiyaas weeyaan fashaa oo faafay haay u'mur wa'mur haay wa'mur haay qiyaasu fashaa waa qiyaas maad aragtay faafay haay qiyaas faafay weeyaan qiyaas faashiya weeyaano isticmaalkiisu isna u badan yahay haay marka waa ya'muru u'mur ayuu marka maad aragtay hamzatuwasli marka hamzatuwasligii amarka marka lala yimaado ta kale waxa maad aragtay haddana lala xidhiidhiyo wow lala xidhiidhiyo wow caadifaa maalan lala xidhiidhiyo hamzatuwasligii way dhacaysaa haay labada hamza horta u'mur markay noqdaan hamzada dambe hamzatuwasli maad aragtay dee madmuuma ah oo tii amarka marka lala xidhiidhiyo ta dambe wowbaa loo bedelayaa uumir haay wow marka lala xidhiidhiyo waxay noqonaysaa wow marka lala xidhiidhiyo hamzatuwasligii way dhacaysaa hamzatuwasligii way dhacaysaa haay wowdiina marka maad aragtay alif baa loo bedelayaa wa'mur haay wa'mur haay haay wa'mur ahlaka bisalaati waa sidaa shaadun fasiixun shaad fasiixa weeyaan mur
أما شاب فصيح شاب فصيح يمر ويان وأمر لقياس فشا وقياس فافي وفي كل وأخذ هاي نمر القياس قياس هو والنادروري لا أمر بقول لقلي لبنا الضمبي يعني ما قلت وفي كل بعرقة كل جرتي هاي خذ نوال لمدقول مركا لبنا الضمبي قياس كل نادر بكو يا ويري ما قلت قياس كل سواء أروراني وقياس كل لقو كيرو نادر بقول لقلي والله سبحانه وتعالى